बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। यासीन वल कुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम तंजीलुल अज़ीज़िर रहीम लतुन्ज़िरा कौमम मा उन्ज़िरा आबाउहुम फहुम गाफिलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सारिहिम फहुम ला युमिनून इन्ना जअलना फ़ी अनाक़िहिम अग़लम फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि अयदीहिम सद्दन वमिन खल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून वसवाउन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुनज़िरहुम ला युमिनून इन्नमा तुनज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़ाशियर रहमान बिलग़ैबि फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आसारहुम व कुल्ला शैइन अहसैनाहु फ़ी इमामिम मुबीन। वज़रिब लहुम मसलन अस्हाबिल क़र्यति इज़ जाअहल मुरसलून इज़ अरसलना अलैहिम स्नीन फ़कज़्ज़बूहुमा फ़अज़्ज़ज़ना बिसालिसिन फ़क़ालू इन्ना इलैकुम मुरसलून क़ालू मा अंतुम इल्ला बशरुम व मा अनज़लर रहमानु मिन शैइन इन अंतुम इल्ला तकज़िबून क़ालू रब्बुना यअलमु इन्ना अलैकुम लमुरसलून व अलैना इल्लल बलागुल मुबीन। क़ालू इन्ना ततय्यरना बिकुम लइन लम तंतहू लनरजुमन्नकुम वलयमस्सन्नकुम मिन्ना अज़ाबुन अलीम। क़ालू ताइरुकुम माअकुम अइन ज़ुक्किरतुम बल अंतुम क़ौमुम मुस्रिफ़ून वजाअ मिन अक़्सासिल मदीनति रजुलुन यसअ क़ाल या क़ौमि अनत्तबअुल मुरसलीन अत्तबअु मन ला यसअलुकुम अजरन वहुम मुहतदून वमा लिया ला अअबुदुल्लज़ी फ़तरनी व इलैहि तुरजऊन अअत्तख़िज़ु मिन दूनिहि इलाहन इन युरिदनिर रहमानु बिज़ुर्रिन ला तुग़नी अन्नी शफ़ाअतुहुम शैअन व ला युनक़िज़ून इन्नी इज़न लफ़ी ज़लालिम मुबीन। इन्नी आमनतु बिरब्बिकुम फ़स्मऊन क़ील उद्ख़ुलुल जन्नता क़ाल या लैत क़ौमी यअलमून बिमग़फ़िर ली रब्बी वजअलनी मिनल मुकरमीन। वमा अंज़लना अला क़ौमिहि मिन बअदिहि मिन जुन्दिन मिनस समाअ व कुन्ना मुनज़िलीन इन कानत इल्ला सीहातुन वाहिदतुन फ़इज़ा हुम ख़ामिदून या हसरतन अलल इबादि मा यातीहिम मिन रसूलिन इल्ला कानू बिही यस्तहज़िऊन अलम यरौ कम अहलकना क़ब्लहुम मिनल क़ुरूनि अन्नहुम अलैहिम ला यरजिऊन व इन कुल्लुन लम्मा जमीउन लदीना मुहज़रून व आयातुल लहुमुल अर्दु मैतातुन व अख़रजना मिनहा हब्बन फ़मिन्हु ला यअकुलून।
وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وعملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم ومما لا يعلمون وآيات لهم الليل نسلك منه النهار فإذا هم مظلمون والشمس تجري مستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل في فلك يسبحون وآيات له إنها ملنا ذرياتهم في فلك المشحون وخلقنا لها من مثله ما يركبون وأن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منه ومتاع إلى حين وإذ قيل لهم اتقوا ما بين أيديهم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذ قيل لهم أنفقوا مما رزقكم الله كالذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين يأكلون متى هذا والأرض أن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون ولا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مركزنا هذا وما وعد الرحمن صدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين محضرون فاليوم لا تظلمون نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على أرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قول من ربه الرحيم ومتاز اليوم أيها المجرمون ألم أحد عليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان أنه لكم عدو مبين وإن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تأكلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا صراطا فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون
ومن نعمره ننكثه في خلق أفلا يأكلون وما علمناه شورى وما ينبغي لها إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق قول على الكافرين أولم يرون أن خلقنا لهم مما عملت أيدينا أنعام فهم لها مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله إلهات لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إننا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان إنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين واضرب لنا مثلا وناسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من شجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر أن يخلقوا مثلهم بلى وهو خلق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده الملكوت كل شيء وإليه ترجعون